السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ منا وتی دعائانی توکا یاد بکنے۔ ما مرچی در اتکا روگے ہفتہ بازار ءَ، اداں مئے میتگا کاٹور شہر ءَ ہفتہ ءَ لگی۔ ہمودا روگیں عید شاپنگ ءَ۔ بانی ہاجرہ اے و گنوکاں، یک شا کہ آخری ہفتہ بئی رمضان ءَ، گڑا شی مارا ہرو برو برے۔ زکینی منتوار بیتگاں، مارا برے ہفتہ ءَ، ہفتہ ءَ مرچی زرتگاں روگیں۔ برے چے گراں رے چاریں۔ بانی ترا چکا پیسہ گونی شاپنگ واسطہ؟ ہاں؟ 500 تو چے گرے؟ چوڑی کو بیاں تی۔ چپل وا مرچی شتا گتگی، مرچی کلی روگا ہفتہ ءَ چارگا سجی۔ آخری ہفتہ ءَ انچو رش بی بی۔ کاٹور شہر ءَ کورے آ کپا لگی۔ ما ایر کائیں کاٹور شہر ءَ۔ اگر رکشہ ءَ ملی رکشہ و با، ہمودا ہفتہ بازار کرا رکشہ نہ ملی گڑا پندا رویں۔ بانی کچک وا۔ کچک وا۔ یہ کیا ہیں؟ کچک وا مچی۔ رکشہ ءَ اتک، ما رکشہ ءَ بیں رویں۔ بانی۔ بانی کو؟ پیسہ ءَ پندولا کا گار کنے۔ بانی ءَ لج بیگے جنکا کیمرہ دیما۔ بکلا، یکی بر چکرگا دے گی۔ ہاں؟ آؤ۔ ما رکشہ ءَ کاٹور شہر ءَ ایر کو، ادا ما ڈیری گریں۔ گدانی پر جنگ واسطہ۔ پدا ادا ہفتہ ءَ پندا رویں۔ چی دکان بھی ماشاءاللہ سامان سک پر ری۔ ماڑا یعنی دکانی۔ ادا کوہ مردم درو سجیں کایاں ہمدا کاٹور شہر ءَ شاپنگ ءَ۔ بانی میک اپ زیرگے، نیل پالش، لپسٹک۔ اے پنے 180۔ بانی پنے گرے، دے پتی جنک واسطہ زیرگی۔ ہفتہ اشی کور پشتیں آ کپا۔ کور کا جولی میں کور پندا مردم کشی۔ ہمیں وجہ ءَ کس ہفتہ ایک کا نہیں۔ بلے چکاں شوقیں، یکو گوشاں بریں بریں۔ جولیں کور توسینی مردما۔ نینگا ایر کپگے واپسی ءَ سر کپگا رکشہ والا ءَ گو من نرواں کہ منی رکشہ چڑھائی ءَ سر نہ کپی۔ ایر کتی ہمودا مارا نیدے چہ پندا رہیں۔ کور علت پارکو توسینتگی مردم۔ ہفتہ بازار شید چہ شروع ہی بانی ساری شتا شربت گرگ ورگا۔ راہ پند جتگی تنا گتا۔ دوسرا دکان ہے؟ ہاں، دوسرا بھی ہے۔ کٹوری ایران زیرگیں۔ کانچے۔ زرشان بھی اتکا عید شاپنگ ءَ۔ ہاں زرشان، ماشاءاللہ، ہفتہ چو رشیں۔ گا سوب سرے ما اتکگی۔ بنی ءَ کلفی گتت۔ شکر انی ءَ دستانی ٹپایاں۔ چلو دیتا ہے۔ چوک درو شی سرا پر اتکگاں، چوڑی کن، دراں۔ ایشی دومی پارٹا۔ دومی پارٹ چے بو، دومی جوڑا۔ ترا حاجرہ ایشی اے دوست کو تو حاجرہ پیش دارے۔ نہیں ہے۔ ہاں؟ اس کا ہوگا۔ یکا، یکا۔ مناسب ریٹ بتا دو۔ یہ نہیں کہ آپ آسمان بتا دو۔ یہ 300 والا 150 لگا۔ دیکھ لو بھائی، آپ دیکھ لو۔ چوک سجے اتکگا تی عید شاپنگ۔ بھائی، یہ ایک ہے بس۔ ایک ہے 200 کا۔ اور وہ پریسا چوشے بکل زیرگی ایشان دور زرتن جمکا۔ ما اتکگاں پشک زیرگا۔ پشک وشیں وشیں کلر ایری۔ چاراں فیروزی ءَ۔ ایشی گد وش نہیں رنگے۔ ایشی گد وشی۔ من اے گد زرت۔ یہ جو ہو، یہ آدوس نبی۔ خراب ہو گئے، بہنوں کا سامنے واپس لاؤ، سلائی کے پیسے دے دو۔ کیونکہ میں نے ڈائنگ کروایا تھا، لیکن یہ کڑک لگ رہا ہے۔ چارے گدا وال چتو کا۔ یہ راڈ والے ہیں۔ دست سرا گدا وال کا۔ نا۔ ڈبل ڈبل۔ ابھی گنوکانی است چوڑکا زیرگی۔ شوقی چیز چی گپتگاں، تیلیانی توکا دستا گون انت۔ پروشاں جنے مردین جنتے، زیرگی ترا نیا۔ اے سجی لیلون چپل اینا وتی چکانی است زیرگی پادیگا۔ ہاں، او شاویز پاد کسانا۔ پادا چپلی نیزنا۔ زرینو ایکو چپلاں دور دا۔ اے چکانی است شلواری ربڑ زیرگی بانی جی یعنی۔ بانیا کجا چے مارا گتا آرتا بیا منے دا چنچی بکل گرے دیتے۔ سیاہ زیرے بانی۔ بازار نوکی رش بیانی آٹی ما اتکگتی چو رش نیا نی چارتی۔ پلاسٹک ایران زیرگا، پلاسٹک ایران پجگ نبا۔ قیمت ہر چیزے آسمانی۔ مندری کا زیرگی بانی واسطہ۔ ہاں، دیگه چے کرے؟ بگو۔ سجے مندری کا۔ یعنی مدورا 50 یکی۔ عائشہ بھی اتکا وتی عید شاپنگ۔ مندریک دوست نہ بیگا آشا یا جنکا۔ چیا؟ کدی کنی مات سر وارتی کہ یہ شر نیا۔ دست نقش وشین نیا۔ بانی تنا گتے شربت گتگی ورگی۔ ما شاپنگ کو پدا رکشہ ء زرت نی روگی میتگ نیما۔ حاجرہ حسینہ رکشہ ء دیما نشتگا، پشتا ما چار کس با۔ ما سے ماس نشتگی۔ کورے۔ رکشہ والا شگی کورے چڑھائیا۔ چڑھائیا ایرا ہے، وہ پنتا رہا بولے سرکپ گئی۔ سرکا۔ یہ درا۔ پانی کلی اتکا ورگا، یک کوشت کہ یہ چیز گرا ورا، آ چیز گرا ورا۔ منی روگی میتگ نیما، ہمدا چہ وتی مرچی کی ویلوگ ہلاس کنا۔ امید کنا شمارا دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئی، گندگ بئی۔